عزیز هواداران صنعتی والا، هواداران صنعتی سرایندگی و ملی موسیقی تاجیک، با شما گفتنی هستم که این سال 12 فوریه سال 2019 استاد احمد جان محمدیف، ارتیست خدمت نشان داده ریسپوبلیک تاجیکستان، یکی از موفق ترین شاگردان استاد ظفر ناظم با سن مبارک 70 سالگی قدم موندند و وابسته به این جشن استاد احمد جان محمدیف ما یک چند نوارهای تلویزیونی و نوارهای کنسرتی اون کس را دسترس نمودیم و با واسطه سامانه یوتیوب خواستیم آنها را با پیشکش مخلصان و هواداران صنعتی والای استاد احمد جان محمدیف پیشکش نماییم و در این حاشیه گفتنی هستم که طول زیاده از 30 سال من همچون مخلص، همچون یک سامع صنعتی سرایندگی استاد احمد جان محمدیف وابسته به اونه که همراه استاد زنده ظفر ناظمov در یک دسته هنری در فیلارمونی دولتی تاجیکستان فعالیت ورزیدن و همچون در این دسته استاد احمد جان محمدیف همچون یکی از مطربان اساسی دسته هنری فعالیتی استاد ظفر ناظمov بودن و همچنین اینچنین سراینده موفق هم بودن طول این سالها. با گفتی خودی استاد ظفر ناظمov در صحنه سرایندگی احمد جان محمدیف و ظفر ناظمov یک جان بودن و دو تن. بنهایت استاد ظفر ناظم موفقیت دسته هنری خود رو، موفقیت فعالیت هنری خود رو، رپرتوار خود رو از هنرنمایی این استادی صنعت می‌بیند. و دوستان عزیز، من اینجا بسیار سخن و گفتنی ها بسیار هست و نمی طول وقت‌های آخر که ما در مسافرت من در فدراسیون روسیه به سر میبریم مقدر امکانیت‌های نشد که ما با زیارت استاد رویم. من مثلا 2-3 سال میموندیم در مهاجرت. همین خیلی خداوند راضیگیش نبوده است. سالهای پیش من آخرین بار استاد رو من در کنسرت ایجادی وابسته به 70 سالگی استاد ظفر ناظم سال 2009 در کاخ باربد دیده بودم و استاد در حقیقت یک نمونه صنعت معاصر تاجیکند که اشعارشان به واسطه از ابیات و غزلیات کلاسیکان فارس و تاجیک عبارتند. اصلا من همچون مخلص، همچون یک هواداری فعالیت ایجادی استاد احمد جان محمدیف همین را گفتنی هستم که در طول این سالها که ما پیگیر و دنبالگیر صنعتی سرایندگی استاد احمد جان محمدیف بودیم، همچنین چونکه احمد جان محمدیف رو به استاد ظفر ناظم تصور کردن نامشکل غیر امکان است و مثلا در کنسرت ها، در تالارهای کنسرتی، در معرکه های مردم و در بزم و خرسندی های مردم که آنها هنرنمایی میکردن به واسطه با امکانیت های موجوده اگر من خبردار میشدم حتما در اونجا حاضر میشدم و طول سالهای آخر با استاد صحبت های تلفنی داشتیم. استاد هم بعد از گذشتن استاد ظفر ناظم و نفقه برآمدن و سالهای آخر همچون ایجادکار اون کس اگر در نفقه هم باشن ایجاد میکنن، سرود میخونن، سرود مینویسن برای سرانده و جوان و خیلی هم رپرتوارش بای و رنگین است. و همین سال یک برادر خوبی من که در مهاجرت مهنتی می باشد در شهر پتربورگ، اون کس با تاجیکستان با برگشتن با رخصتی مهنتی من بسیار خواهش نمودم و رقم‌های موبیلی تلفن استاد احمد جان محمدیف رو با اون برادرم دادم. برادر به نهایت صنعت فهمم، به نهایت معنی رو شخص معنی رس هستن و اصلا با قدری چنین سراینده‌ای که مثلا معنی سرا هستن و معنی فهم هستن و رپرتوار اونها از ابیات گذشتگان مرتب شده است. این یک برادر خوب من میرزا سفر
он кас ба душанбе сафар намуданд ба рухсатии меҳнатӣ ва бо имкониятҳои мавҷуд буда 2 маротиба ба хонаи устод ба зиёрати устод рафтанд ва бевосита бародари бисёр хуби ман Мирзо Сафар моро ба воситаи телефон пайваст намуданд ва ман бо устод Аҳмадҷон Муҳаммадиев соатҳо гуфтугӯ доштам. Ба инам гуфтанӣ ҳастам ки дар чунин ҳолатҳое ки масалан одам худро масалан ё ҳолатҳои рангини ҳаёт ё ҳолатҳои ғамгини ҳаёт бошад, шунидани ашъори устод Аҳмадҷон Муҳаммадиев барои ман хеле ҳам гуворо аст, чунки ман пайгири он сурудавош ҳастам ва як вақтам буд ман ба устод гуфтам ки ду мисра ғазале ки аз Бадриддини Ҳилолӣ аст ва ман фикр мекунам онҷо хеле ҷавон буда ин сурудро мехонданд. Ин суруд ҳамчун дар байни ҷавонҳои ҳамон солҳои 70-80 хеле ҳам гӯем ки мухлисҳои зиёд дошт. ин бо чунин мисроҳо сар мешавад ин суруд ғазал аз Бадриддини Ҳилолӣ. яке аз ёр нишон металаби ёр куҷост, ҳама ёранд вале ёри вафодор куҷост. ин аслан чизе ки гуфтам репертуарашон репертуари масалан фаъолияти эҷодияшон оҳангҳоашон аслан аз классикои адабиёт гузаштагони форсу тоҷик иборат мебошанд. ва дӯстони азиз, ҳамин рӯзҳои охир тахминан як ҳафта пеш бошад, ман ҳамин бошад ки охирҳои моҳи феврали ҳамин соли 2019 саломатии устод Аҳмадҷон Муҳаммадиев камтар саломатиашон хуб набуд ва дар беморхона бистарӣ буданд ва имрӯз худаш 7 марти соли 2019 мо ҳамроҳи устод суҳбати телефонӣ доштем. ба ҳамин хотира ман ин сабтро карда истодам ва устод шифо ёфтанд ва аз шифо ёфтани устод тариқи сомонаи фейсбукӣ манам якчанд маводҳои сурудҳои устодро ва хотираҳои устод Зафар Нозимро дар бораи Аҳмадҷон Муҳаммадиев гузошта будам ки ба асомиҳон хеле ҳам хуш расид. ва ҳаминро гуфтанӣ ҳастам ки бароятон мухлисони фаъолияти эҷодии устод Аҳмадҷон Муҳаммадиев ман дар сомонаи YouTube ҳамин рӯз худо хоҳад, ҳамин рӯз яъни 7 марти соли 2019 якчанд сабтҳои нодире ки худи устод Аҳмадҷон Муҳаммадиев ба бародари ман Мирзо Сафар туҳфа карда буданд, онро пешкашатон менамоям ва дӯстони азиз метавонед ҳаловат баред.